د سی جی ټین پښتو ټولنې هندارې درنو لیدونکو سلامونه نیکې هیلې مې ومنئ. زه عزت الله احمدزی مو یو ځل بیا د ځانګړې مرکې پروګرام لیدو ته هرکلی کوم. افغانستان په وروستیو کلونو کې د اقتصادي ودې، سوداګرۍ پراختیا او صنعتي پرمختګ په برخه کې مهم ګامونه اخیستي دي. د هیواد د تولیداتو د زیاتوالي، صادراتو د پراختیا او د نورو بازارونو د موندنې هڅې ورځ تر بلې چټکېږي. د نن په دې ځانګړې مرکه کې موږ د صنعت او سوداګرۍ وزارت له ویان اخندزاده عبدالسلام جواد صاحب سره بحث لرو، په دې هیله چې د دغه بحث تر پایه راسره ملتیا وکړئ. موږ به له دوی سره د افغانستان او چین ترمنځ د سوداګریزو اړیکو اوسني وضعیت، فرصتونو او راتلونکو پلانونو په اړه باندې مکمل بحث ولرو. جواد صاحب، تاسو ته په ځانګړې مرکې پروګرام کې هرکلی کوم. ستړي مه شئ. سلام علیکم. سلام خدمت شما و بینندگان شما در هر جایی که ما را میبینند. خدمتشان سلام تقدیم میکنم. په پیل کې مهرباني وکړئ راته ووایئ د صنعت او سوداګرۍ وزارت په وروستیو کلونو کې د سوداګرۍ او صنعت په برخه کې کومې مهمې لاسته راوړنې درلودې او کومې داسې اساسي تګلارې عملي شوې دي چې د هیواد پر اقتصادي وضعیت یې مثبت اغیز کړی دی؟ بسم الله الرحمن الرحیم. الحمدلله و الصلاة والسلام علی رسول الله و بعد. در سال گذشته و سال جاری ما برنامه‌های مختلفی داشتیم و داریم که این ما به خاطر افزایش تولیدات داخلی و افزایش صادرات اقلام تولیدی و زراعتی افغانستان و همچنان برقرار کردن روابط با تمام کشورهای منطقه و فرامنطقه ما برنامه‌های داریم و همچنان در داخل افغانستان ما برنامه‌های برای صنعت خود داریم که ما براتون تشریح میکنیم. ما در سال گذشته نظر به فرمان شیخ صاحب تقریبا در حدود 160,000 جریب زمین برای پارک‌های صنعتی در 34 ولایت ما تخصیص دادیم. خوشبختانه در هر ولایت ما تانستیم تا پارک‌های صنعتی را در حدود 1000 جریب زمین برشان تخصیص بدیم و برای صنعتکارای ما که بیشتر تمایل دارند در کابل و ولایت‌ها اینا سرمایه‌گذاری بکنن، ما برشان زمینه را فراهم کردیم تا بتانند زمین بگیرن و اونجا فابریکات خود فعال بسازن. در پالیوزی ما در اکثر ولایت ریاست‌های ما فعال نبود. ما ریاست‌های خود فعال کردیم. اکثر ولایت‌ها آمریت‌ها بود، ما ارتقا دادیم به ریاست‌ها. همچنین نمایشگاه‌هایی که ما برنامه چیده بودیم در سال گذشته تقریبا در حدود 50 نمایشگاه بود که 18 نمایشگاه بیرونی داشتیم و 38 نمایشگاه در داخل افغانستان داشتیم و این تمامش برنامه‌هایی بود که ما در سال گذشته روی ازی کار کرده بودیم و همچنان ما کار کرده بودیم تا ما چه رقم بتانیم صادرات خود افزایش بدیم. ما سال اولی که امارت اسلامی افغانستان کابل فتح کرد، ما در حدود ارقامی که به دست ما قرار گرفته بود در حدود بیشتر از 750 میلیون دلار صادرات نداشتیم در طول تاریخ افغانستان. خوشبختانه وقتی که امارت اسلامی افغانستان آمد و سکتور خصوصی ما اکثرا بنا به بعض مشکلاتایی که در زمان گذشته بود یا ترک وطن کرده بودن تجارای ما یا است که ترک پیشه کرده بودن، دوباره اینا آمدن. ما ارقامی که به دسترس ما قرار گرفته بود در حدود 30 تا 35% شرکت ها در داخل افغانستان فعال بود. حالا خوشبختانه ما زمینه ها را برشان مساعد کردیم، سهولت هایی که مساعد کردیم و ما در بخش مواد خام، در بخش ماشینری که اینا از بیرون می آوردن ما برایشان زمینه را مساعد کردیم. خوشبختانه حال ارقامی که ما به دسترس ما قرار گرفته در حدود 95% شرکت ها فعال است و فعالیت میکنن و فعلا هم در داخل افغانستان در حدود 6500 فابریکه عملا فعالیت دارند در بخش های مختلف که این خودش هم یک دستاورد بزرگ است که ما تانستیم در 4 سال در بخش سکتور خصوصی ما این انجام بدیم. اوس که راشو نړیوالو اړیکو ته، چین د افغانستان له مهمو اقتصادي شریکانو څخه ګڼل کیږي. جلغوزي، زعفران او نور لوړ کیفیت لرونکي افغان محصولات هر کال د هوایي دهلیزونو او نورو لارو چین ته صادریږي. د دواړو هیوادونو ترمنځ د سوداګرۍ عمومي وضعیت په اوسني 2016 کال کې څنګه ارزوئ؟ در سال جاری ما ارتباطات ما نظر به سال گذشته با کشور چین خوب بوده. تجارت ما هم صادرات هم واردات هم هر دو افزایش داشته. ارقامی که ما به دسترس ما قرار گرفته در سال 2024 ما صادرات ما تنها 24 میلیون دلار بود که این ارقام در سال 2005 افزایش پیدا کرده و تقریبا در حدود 29 میلیون دلار ما اقلام صادراتی با وجود بند شرایی که برای همه معلوم است ایجاد شده بود، مشکلاتی که از طرف کشور پاکستان ایجاد شد، با وجود از این باز هم ما تانستیم تا تجارت خود افزایش بدیم با کشور چین در حدود 25 میلیون دلار بود و از طرف چین وارداتی که ما داشتیم در سال 2024 به 784 میلیون دلار می رسید.
خوشبختانه در سال 2005 ارقام افزایش قابل ملاحظه داشته، در حدود 1 میلیارد و 13 میلیون دلار بود که خود نشان دهنده است که ما ارتباطات ما روز به روز افزایش پیدا میکنه با کشور چین، روابط ما افزایش پیدا میکنه در دید و دیدی که ما می داشته باشیم، در سفرهایی که می باشه بزرگان امارات اسلامی به خصوص وزیر صنعت و تجارت جناب الحاج نورالدین عزیزی که به چین سفر می داشته باشن، ما میتونیم اونجا بازاریابی خوب بکنیم. ما نمایشگاه هایی که در کشور چین دایر میشه، در اکثر نمایشگاه ها ما اونجا اشتراک داریم، اقلام خود میبریم، اقلام صنعتی خود، اقلام زراعتی خود، اقلام تولیدی خود اونجا با نمایش میگذاریم. ما ویدیو کلیپ های داریم از مسئولین محترم چین که اونا اکثرا وقتی که میان در نمایشگاه ها دیدن میکنن از اقلام تولیدی یا از اقلام زراعتی، وقتی که میرسه نوبت افغانستان و اقلام افغانستان میبینن که اونجا به نمایش گذاشته شده، خیلی استقبال گرم میکنن. یکی از ویدیو کلیپایی که برای من رسیده بود، یکی از مسئولین محترم چین وقتی که میایه در نمایشگاه و میبینه که یکی از اقلام زراعتی افغانستان که انار است و بازار خوب داره در تمام دنیا، وقتی که انار برش میده میکنن میخوره و خودش میگه که ما در طول تاریخ با این کیفیت انار من نخورده بودم. به این معنی است که اقلام زراعتی ما و اقلام تولیدی ما الحمدلله از کیفیت خوب برخوردار است. چین په ډیری افغان توکو صفر ګمرکي تعرفې تطبیق کړي دي. دا اقدام د افغان صادراتو او سوداګریزو اړیکو لپاره څه ډول فرصتونه رامنځته کړي دي؟ ما از این تصمیمی که کشور چین گرفته بود خیلی استقبال گرم میکنیم، چون باعث افزایش صادرات میشه و کالاهایی که ما در داخل افغانستان داریم باعث از این میشه که بیشتر به چین ما صادرات داشته باشیم. ما از طریق دهلیزهای هوایی به کشور چین صادرات داریم. خوشبختانه صادرات ما هر سال افزایش پیدا میکنه و همچنان از طریق خط آهن ما از راههای مختلف به چین وصل هستیم و ما کوشش بری داریم تا دو طرف، هم کشور چین هم ما کوشش بری داریم که خواست الله متعال باشه انشاءالله از طریق دهلیز واخان هم وصل شیم مستقیم به چین و ما کوشش بری داریم تا افزایش صادرات داشته باشیم به چین، چون اکثر اقلامی که ما در داخل افغانستان تولید میکنیم خصوصا جلغوزه سیاه و یا گیاهایی که طبیعی می باشه یا اکثرا در چین بازار خوب داره و مردم چین بسیار بالای اقلام افغانستان به اصطلاح عام بگوییم حساب میکنن و اونا میدانن که اقلامی که از افغانستان به کشور از اونا صادر میشه اقلام همو تاپترین اقلام و با کیفیت ترین اقلام می باشه که به کشور چین صادرات صورت میگیره. آیا افغان محصولات د بسته‌بندۍ او د لوړ کیفیت معیار په اندازه باندې د چین د بازار اړتیا پوره کولی شي؟ در گذشته ها وقتی که صادرات صورت میگرفت از کشور افغانستان به چین، معمولا اقلامی که صادر میشد به طور همونطور عادی مانند گذشته ها در پاکت ها بطور با پر میشد روان میشد. حالا اکثرا ما کوشش بری کردیم که به معیارهای جهان خود برابر کنیم و همچنان به معیارهای کشور چین خود برابر کنیم. اکثر اقلام ما فعلا در داخل افغانستان الحمدلله توانایی به این پیدا شده تا اقلام ما بسته‌بندی در داخل افغانستان شود. ما اقلامی که بسته‌بندی در داخل افغانستان میکنیم در کشور چین هم پذیرفته شده، حتی در کشورهای اروپایی و آمریکایی هم که ما صادرات می داشته باشیم از بسته‌بندی که از افغانستان می باشه اونا رضایت نشان دادن. اکثر اقلامی که ما صادر میکنیم ما با کشورهای چین وقتی با کشورهای اروپایی وقتی که ما صادرات داشتیم از اون طرف فیدبکی که برای ما آمد اونا خیلی خوش بودن که بسته‌بندی افغانستان تقریبا به معیارهای جهانی و به معیارهای اروپایی برابر است. همین قسم ما به چین هم صادرات می داشته باشیم اکثر اقلام ما با بسته‌بندی که در داخل افغانستان صورت میگیره مورد پذیرش کشور چین صورت میگیره و ما کوشش داریم تا باز هم اقلام دیگری که صادر میکنیم به کشورهای آسیای میانه یا به کشورهای اروپایی یا به کشورهای آسیایی تمام از اینا پیکیجش و بسته‌بندیش به معیارهایی که اونا تقاضا دارن، تقاضای بازارهای جهانی است برابر باشه. په دې برخه کې که یو بل څه مریضات کې د بسته‌بندۍ په برخه کې کوم هغه څه تاسو نور په پلان کې لرئ تر څو دغه معیار لا لوړ شي؟ ما تعداد زیادی از فابریکایی هستن که تجارب گسترده در کشورهای اروپایی و آمریکایی دارن، اونا در بخش بسته‌بندی کار کردن یا هم در کشورهای همسایه مانند ایران و پاکستان و چین و کشورهای آسیای میانه تجاربی دارن. ما اونا رو دعوت کردیم، آمدن، ما زمینه رو برشان فراهم کردیم. ما میخوایم تا همین معیاراتی که در جهان است و هر روز اپدیت شده میره ما به مو آماده باشیم، به مو معیارها خود برابر بکنیم و بتونیم تا صادرات ما افزایش پیدا کنه. د وروستۍ پوښتنې په توګه په عمومي ډول له نورو هیوادونو سره د سوداګریزو اړیکو د لا پراختیا لپاره د افغانستان تر ټولو مهم ګامونه کوم دي چې ستاسو وزارت یې په راتلونکي کې پلان لري؟ ما برنامه ها به این داریم تا افزایش
نمایشگاه ها را در کشورهای مختلف داشته باشیم، چون ما وقتی که تصمیم گرفتیم که نمایش در کشورهای مختلف انجام بدیم، الحمدلله ما از یک دستاورد خوب گرفتیم. چنانچه بیشتر یاد کردم برای شما، ما در سال گذشته 50 نمایشگاه داشتیم، در سال پیش رو هم تصمیم بری داریم تا بیشتر از 50 نمایشگاه داشته باشیم. اکثرا کشورهایی که ما در اونجا نمایشگاه برگزار میکنیم، چون در گذشته روابط بوده، روابط تجارتی بوده، اما در نمایشگاه ها سکتور خصوصی ما قدر سهمی نداشتن که برن. حال اکثر کشورها خودشان تمایل دارن تا نمایشگاه های بیشتری در کشورهایشان برگزار شود. ما اکثرا با کشورهای آسیای میانه، کشور روسیه، چین، جمهوری اسلامی، ایران، کشورهای عربی، ما در ارتباط هستیم، با نمایشگاه ها برگزار میشه و ما کوشش داریم تا در سال پیش رو خاص الله متعال باشد و کشورهای اروپایی، حتی با امریکا هم ما در تماس هستیم که در صورت یک موافقت صورت بگیره ما سکتور خصوصی ما اونجا بره، اقلامی که ما داریم با نمایش بگذارن و ما بتانیم بازاریابی بیشتر بکنیم و اکثر کشورها از اقلامی که در داخل افغانستان است، از اقلام زراعتی که با کیفیت است در داخل افغانستان، اونا خبر ندارن و با برگزاری نمایشگاه ها ما میتونیم تا کالاهای افغانستان اونجا معرفی بکنیم در کشورهای از اونا و بتانیم بازاریابی خوب بکنیم و بتانیم صادرات خود افزایش بدیم. ډیره زیاته مننه په دې چې په دې مصروف وخت کې موږ ته وخت راکړه او مرکې ته حاضر شوئ. تشکر از شما هم که وقت دادین تا ما در مورد صادرات و در مورد واردات، همچنان در مورد گسترش روابط تجارتی با کشور چین به هموطنان خود و همچنان به ملت چین ما معلومات ارائه کنیم. قدرمنو لیدونکو، لکه څنګه چې څرګنده شوه د افغانستان او چین ترمنځ سوداګریزې اړیکې نه یوازې د صادراتو او وارداتو په برخه کې مهمې دي، بلکې د هیواد د اقتصادي ودې، پانګونې، جذب او صنعتي پراختیا لپاره هم ستر فرصتونه برابروي. هیله ده چې د صنعت او سوداګرۍ وزارت د هڅو په دوام سره افغان محصولات لا زیات نړیوال بازار ومومي او زموږ سوداګریزې اړیکې له مهمو هیوادونو سره لا پیاوړې شي. درنو لیدونکو، تر بلې ځانګړې مرکې پروګرام چې زه به ستاسو په درنه خدمت کې حاضرېږم، تاسو هر چیرته چې یاست خوښه او بریالي اوسئ. الله مو مل شه.